آهي وڏي ڪم جو ماڻهو. هلو اي اوئي ڪٿي آهين؟ غريبن جي بد دعا. سيٺ صاحب او سيٺ صاحب ٺڙا اچن ڏي اچن ڏي رڳو لکي اچن ڏي. سدائين مسئلا مون سان ٿين، هي منهنجي مسئلن کان پري وري جڏهن هن کي سمجهائڻو پئي ٿورو ٿورو چري مان مان اچي ڦاٿو آهيان. هل ٺڙا. نڪري هل ٻالا، نڪري هل ٻالا. نه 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 توهان جا سڀ ڪنا نالا. هل نالا نالا. ها ڪٿي ڪٿي ڪٿي. اوتا ڪٿي اوتا ڪٿي اوتا ڪٿي. ڊاڪٽر ڏي ويو، ڊاڪٽر کي چيائين ڊاڪٽر مونکي ڏاٺ ۾ ڪيڙو آ. ڊاڪٽر ڊاڪٽر هن کي سڄو چيڪ ڪيو، چي پٽ ڪيڙو اٿئي پر جڳهه صحيح نٿو ٻڌائين. ياد ڪر. لاچاري. ڇا؟ هو هلائي ٿو مون کي الائي ڇا ٿو. توکي مزو ٿو اچي مان پريشان تون الائي ڪٿي. ٻڌ مون کي ته کڻي چئي تو نه ڪيو ڪبوتر جو شوق ڪبوتر ڪيئن ڦاسائين. ڪيئن ڪچي نه ڪبي آ. هوڏانهن هن ڪيو ڪبوتر جو شوق سو هن گهر ڏي ڇٽ ڏنس اوپرو ڪبوتر. هاڻي ان به ڏنئي پاڻي به ڏنئي ڪبوتر ڦاسائي ڪيئن ويو. ائين ڪري ڪري انو چئي آ آ آ کڙي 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 کڙي. تو تو پاڻ وارو ٻڌائي پاڻ وارو ٻڌائي. ڪهڙو؟ نئين نئين شادي ڪئي. اهو ته ڀل ٿي وئي نه. گهوٽ ٻڌ جا نئين شادي نه ڪئي تنهنجي به شادي آ. نه هي ته پراڻو ٿو لڳي. هي ته پراڻو ٿو لڳي. هن شادي ڪئي شادي جي ٻئي ڏينهن شهر گهمڻ ويو سڀ ڪو ڏسي هن کي کلي پيو. يا ڦلجي پيو ڳالهه نه ڪر ڪني آ. گهر ڏي آيو مائي کي اچي ٻڌائي اڙي ٽڙي مان اڄ ويم شهر سڀ ڪو مون کي ڏسي کلي پيو. مائي پڇيو ڏي چئي شلوار مون واري پائي ويو آهين. پوء ڀل ٿي وئي نه ڀل ٿي وئي نه ڇا ٿي پيو. مان پريشان آهيان مان پريشان آهيان ڏاڍو. اڇا ڇا ٿيو آ؟ اسان جو خاندان، اسان جي خاندان جا قصا، دنيا، جڳ، مڳ، پوري مطلب ته پرديش، ديش، هندستان، انڊيا، ڀارت، جتي ڪٿي مشهور. واه واه ايڏي سڀ ويا هجا پوڙهيون. اسان جا وڏن جا وڏا مطلب واسطا. واه واه. منهنجو ڏاڏو وڏو شوقين ماڻهو هو. اڇا ابا ڇا آهي اوئي ڪوهنور ڇا جو آهي. ڏاڏو منهنجو وڏو تارو هو. اڇا تارو هو. ها ائين هڪڙي ته ڳوٺ ۾ ائين شاخ ۾ گتئين. شاخ ۾ گتئين. شاخ ۾ گتئين. ها. اٺن ڏينهن کان پوء اسان جي گهر جي نلڪي مان نڪتو. ڏاڏو ڏاڏو تو وارو. ها معنيٰ شاخ ۾ گتئين نه. ها. 8 ڏينهن ته ٽوٻا گهراياسين. واه واه. نائين ڏينهن گهر جي نلڪي مان نڪري آيو. واه ري واه ڏاڏي جو ڪوئي جو پٽ هو. سڌا گد اهي ئي نلڪي مان نڪتو. سونهري اکرن سان نڪيل بابي بابي موري. ها. آمريڪا ۾ مينهن آندي. آمريڪا مان. هل سياري ۾ رڳو قلفي ڏيندي. اسان کپائيندا هئاسين پاڙي ۾. اڇا اهي جيڪو مينهن لاهيندي آئس ڪريم اهو توهان کائيندا آهيو پاڻ؟ اڙي نه بابا اهو وري مکڻ الڳ هوندو مکڻ ٺاهيندا هئاسين لسي مکڻ ها ٻيو ڇا اهو پراٺا ٻيو ڇا ڏڌ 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 ۽ وري لسي لسي لسي. اسان کي تون معمولي ماڻهو ٿو سمجهين. نه ائين ته هاڻي. منهنجو جيڪو ڏاڏو. ها. منهنجو جيڪو ڏاڏو. توهان جو ڏاڏو. توهان جو پاڏو. اڇا توهان جي پاڙي سان اڃا بيٺي آ. اهو ها. منهنجو ڏاڏو وڏو سائنٽسٽ ماڻهو هو. واه واه سائنس جو سائين. سائنٽسٽ. ها اهو. ڇا؟ سائنس. سائنٽسٽ. نه. چ سائنٽسٽ. موت ۾ ڌڪ ٿو موت ۾. تون مٿان لڳي وئي. چپ. تون منهنجو نوڪر آهين. ها سيٺ جي حيثيت ۾ رهه. سيٺ آهين ته سيٺ جي حيثيت ۾ رهندو ڪر. موت مان ڌڪ ٿو هڻي ٻلا. منهنجو ڏاڏو وڏو سائنٽسٽ هو. ها مان ڇا ڪيان؟ ها سائنٽسٽ معنيٰ وڏا تجربا ڪندو. اڇا تجربا پوء اهي ڇو نه تجربا ڪندو ها. هن دنيا ليول تي هڪڙو تجربو ڪيو. اڇا. ائين ويٺي ويٺي پورا 50,000 سال سوچيائين. يا الله 50,000 سال سوچيائين. پراڻو دور ماڻهو وڏا ڳالهيون وڏيون عمريون وڏيون. ڏاڏي هو يا شيطان جو آنڊرو هو. ها. ڏاڏو. ها. هي 50,000 سال سوچڻ کان پوء اچي ٿو مينهن جو واڙو ٺاهي. اڇا ماين جو واڙو. اڙي مينهن جو واڙو. مينهن جو واڙو ها. اچي ٿو واڙو ٺاهي. اچي ٿو واڙو. اچي ٿو واڙو ٺاهي. اچي ٿو ٺاهي. اچي ٿو واڙو ٺاهي. لوڙهو جو مينهن نڪر نه ٻاهر. اڙي دنيا ليول تي واڙو پيو ٺهي. اڇا اچي ٿو واڙو ٺاهي. اچي ٿو ٺاهي. ايڏو وڏو واڙو ٺاهي جنهن ۾ دنيا جون سڀ مينهيون بيهنديون پوء به جڳهه بچندي. واه! ڪڏهن ڪوڙا. ڇو؟ ايڏو وڏو واڙو ۽ سڄي دنيا جون مينهون توهان وٽ. پوء به جڳهه بچندي. اڃا به جڳهه بچي پئي. ڏاڏو ڪنهن جو؟ ڏاڏو ته تو لوسي ور. هي ته وڏا تمام وڏو ڪوڙ هڻي. ڪوڙ؟ اسان جا ته اڙي تنهنجو ڏاڏو ڇا منهنجو ڏاڏو ائين هو ڇا؟ اسان ائين وک کڻون نه. ها. اسان ائين تجربو ڪيون. واه ري واه پٽ. منهنجي ڏاڏي خبر ڇا ڪيو؟ ڇا ڪيو؟ ويٺي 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 100,000 سال سوچي. مان ته ڪوڙو آهيان تون ڪوڙ جو پٽ آهين سائين. 100,000 سال. وڏا ماڻهو وڏي عمريون تنهنجو ڇا وڃي. ها پراڻو دور. هي لڪڙو ناهي. ها هي پڃر پڃر. اچي ٿو پڃر ٺاهي. اچي ٿو پڃر ٺاهي. اچي ٿو پڃر ٺاهي. اچي ٿو پڃر ٺاهي. هي ڪوڪا پيا لڳن پڃر وڃي پيو وڌندو. وڃي پيو وڌندو. اچي ٿو پڃر ٺاهي. اچي ٿو پڃر ٺاهي. ڪوڪا پيا لڳن پڃر پيو وڌي. وڌي. ايڏو وڏو پڃر ٺاهي. ڪيڏو هوندو. ايڏو وڏو پڃر ٺاهي. جو جھڙ کي هيڏو ڪري مينهن وسائيندو. ڏاڍو ها مشڪري آيا. ايڏو وڏو پڃر. ڏاڍو منهنجو ڪتو لوسي ويا. جھڙ کي هيڏو ڪري مينهن وسائيندو. ڀلي پڃر رکندا ڪٿي هو؟ هتان جو واڙيو خالي پيو. ها ها ٻڌ ڀلا جنهن جو ڏاڏو اهڙو هجي، ان جو چاچو ڪهڙو هوندو؟ چاچي جي ڪتو هوندو ٻيو. چاچي چيو ته بابو تجربو ڪري مان ڇو نه ڪيان. اڇا. وڏو ائين پورا ائين گول دائرو ٺاهي. اڇا. ائين 29 ڏينهن ڦريو. دائري. تجربو تجربو. سوچي پيو سوچي پيو. مون ڪي لال آهي ڇا؟ ها. ائين سوچڻ کان پوء ديڳ نه آهي جنهن ۾ ڀت پچائيندا آهيون. ها. اچي ٿو ديڳ ٺاهي. اچي ٿو ديڳ ٺاهي. اچي ٿو ديڳ ٺاهي. اچي ٿو ٺاهي. پراڻو دور سمنڊ مان درياء مان لوهه پيو اچي. اچي ٿو ٺاهي. اچي ٿو ديڳ ٺاهي. اچي ٿو ٺاهي. ايڏي وڏي ديڳ ٺاهي ها. جنهن ۾ 100 ڪاريگر ڪم ڪندا هڪ ٻئي کي ڏسي نه سگهندا. لک نا لک هڻانس. ايڏي وڏي ديڳ جنهن ۾ 100 ڪاريگر ڪم ڪندا. چاچو ڪنهن جو؟ چاچو ته تو ڪتي جو پر. الله. تنهنجو چاچو ڇا منهنجو چاچو ائين هو ڇا؟ ان ڇا ڪيو؟ ويو وڃي بازار مان ڪدو ٻج وٺي آئي. ايترو ننڍڙو ٻج. بس ڏس ڪدو ڪري ڇا ٿو. ها. وڃي ٿو درياء جي ڪپر تي ڪدوء کي ڪاهي. ڪاهي. اچي ٿو ڪدو وڌائي. اچي ٿو وڌي. اچي ٿو ڪدو وڌائي. اچي ٿو وڌي. طاقت وارو پاڻي هو. ها. درياء جو پاڻي هو تون ڇڙو ڇا ٿاپڙي جو پاڻي هو ڇا؟ اچي ٿو ڪدو وڌائي. اهو. اچي ٿو ڪدو وڌائي ڪدو ايڏو وڏو ٿي ويو. اهو ڪدو نه پيو وڌي اها ڳالهه پئي وڌي. نه نه ڪدو. 200 روپيا ڏي. چل چا 200 روپيا. ها. اڙي ڇڏ چاچن کي ڇڏ ڏاڏن ڇڏ ڏاڏن کي. ها. اسان به معنيٰ ڪي گهٽ ماڻهو نه آهيون. الله. ها. تو ڇا ڪيو؟ ائين اسان سمهون ته ٻه ڏينهن نه اٿون. واهه جو ڪم ٿو ڪرين. اهڙو ڪم ٻه ڏينهن ٻه ڏينهن ڪيڏي ليهه هوندي ماڻهو ستو پيو هوندو. واه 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 سائين واه واه. توهان ڇا ڪندا آهيو؟ اسان وري جي وٺون ته ڇڏيون ڪونه. نالو ڇا آهي تنهنجو؟ تنهنجو نالو ڇا آهي؟ منهنجو ستل. منهنجو اٿيل. اڙي نالو ٿو پڇان. نالو جهڙو رکندا مائٽ مان ڇا ڪيان؟ شادي ڪئي. بس اها ڳالهه نه پڇا ڪر. ڏک جي آهي. تمام وڏي ڏک جي ڳالهه. ڇڏي نه ٿو پڇان ڇڏي. ۽ پڇي ٿو ڪي ٻڌايان ٿو. ها ٻڌاء. مان شادي پيو ڪيان. ها؟ مان به ڪيان ٿو. مذاق ٿو ڪرين. نه نه مذاق ٿو ڪرين. قسم آ تنهنجي سر جو. تون شادي پيو ڪرين. باقي ڇا؟ لعنت ئي ڪونه. مون کي ائين گهڻن چيو. ها شادي ڪئي. وڏي ڄڃ ڪئي مين. وڏي ڄڃ ڪئي. باقي ڇا؟ واه ڙي واه. هتان کان وٺي آ يون بڙا روڊ جي تي هڪڙي بس هئي رڳو. هڪڙي بس هئي. باقي. ڪار ڪئي ڪار. ڪار ڪيم. ها. او ان ۾. ان ۾ وري ويهڻ ئي نه پيو ڇڏي. اڇا. ها چي گهوٽ ڪنو آ منهنجو ڇو؟ اري ها هار الڳ وتئي ڪرايو الڳ وتئي. واقعي گهوٽ ڪنو آ ڪهڙو ڀلو آ. ها هي ڪنو ڄڻ پرڻجائين ته هاڻ ويو معتبر. نه ڀلا مان مان توکي وچ ۾ ويهاريو آ مون کي وچ. نه بابا پوء ڇو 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 ڪنو آ ڇو ڪنو هوس. روئي روئي ڇو ٿو ٻڌائين. روئي. کلي کلي ٻڌاء. کلي کلي آئي اڇا ها. گهوٽ تيار ٿي ويو. گهوٽ ڪهڙو؟ ڳالهه ڪنهن جي آ؟ ڪنهن جي آ ڪنهن جي؟ تنهنجي آ. لعنت ئي ڪونه. ها پوء گهوٽ تيار ٿي ويو. گهوٽ تيار ٿي ويو. ٻڌ موڙ ڪيئن ٻڌئي؟ هتي ڪو ڪو ٿو ڪيون نه. چريا اسان به سياڻا ماڻهو آهيون ڪو گهٽ هوندا. هوء ٽوپي ڪيئن پيئندي؟ موڙ نه پيا پيئن وڏا. هيئن ڪي ڳنڍ ڏي مٿي ٿيو هلن. ها. گهوٽ. گهوٽ تيار ٿيو. گهوٽ تيار ٿيو. گهوٽ ٿو ويهي وڏا گاڏيء ۾. ٻڌ ايڪو سائونڊ ڪي ايڪو سائونڊ. نه مس جا لائوڊ کڻي آيو. اڙي مار ڪپئي سڀ ڪجهه هوندو نه اتي. اي چڙي ڇو ٿو؟ وڏا. جڳهه هن واهه جي ڳولي ڇڏي آهي. ها صحيح آ. پوء ٿئي. گهوٽ تيار ٿي ويو. گهوٽ تيار ٿي ويو. ٻڌ مووي ڪئي مووي. نه مين تو سنگ ڀڃي ٽڪيو آ پٽ. ائين ڪري لي پاٺ اهڙي هڻائي پٽ ٽڪيان. اڙي چڙي ڇو ٿو؟ چڙان ڪٿي ٿو؟ کلي کلي ٻڌاء. ايئي ايئي. گهوٽ تيار ٿي ويو. گهوٽ ڪٿي هو؟ گهوٽ. هو مان هوس مان. مان. ڪهڙو؟ منهنجو پيء هو. چوانء ٿو مان آهيان نه گهوٽ. تون آهين. ها. مان سمجهي ويو. ها گهوٽ تيار ٿي ويو. گهوٽ تيار ٿي ويو. گهوٽ به ويهي گاڏيء ۾. مون ته ماڻي هئي. ها نه. ها. توهان کي سڏ ڪريانس ڀاڄائي تو واري مون تي گڏ ويٺي. نه نه ان ڏينهن اسان پنهنجو ورتو. نه نه. پنهنجي پت تي آياسين. هل ٺيڪ آ ڀلا. ڪوڙ نه ڪوڙ نه. ها گهوٽ تيار ٿي ويو. ڪير آ؟ هينئر ڀت ختم ٿيو هاڻ آيو آهين. سوپاري کارا. اڙي ڀلا هر ڪو آهي ٻار ٿو گهري. گهوٽ تيار ٿي وئي. يار آ منهنجو. اڌ مون کي ڏي ڇو؟ مان اڳڙي پنئي تو اڌ اٿ جي اڌ. گهوٽ تيار ٿي ويو. ها ڀائو سوپاري تي. سوپاري هتي پئي آهي هتي. هل گهر ڏي ڏئي ڇڏان گهر. ها گهوٽ تيار ٿي ويو. گهوٽ تيار ٿي ويو. تيار ٿي ويو. گهوٽ وئي گاڏيء ۾. گاڏيء ۾. آ جي گاڏي هلي پوي. گاڏي هلي پئي. هلندي هلندي اڳيان هيء موڙ اچي ويو. موڙ اچي ويو. اڳيان برانچ هو. برانچ هو. ڊرائيور کي چئبو انڌا برانچ برانچ تون برانچ ۾. الله من سڀ هلي پيا. سڀ مري ويا باقي مان بچيو آهيان ڪيو مهرباني ته اولاد ڪڍي وٺان. ڇا مطلب؟ نه هونء به ڳالهه ٿو ڪيان. هاڻي مان هلان ٿو. ها. مون کي ڪراچي ۾ وڏو هڪڙو بزنس ڪرڻو آ. اڇا. مان هوٽل کولي آ. بابا نوٽ کي ٿوڪ ٿا ڪرڻ لڳن. هوا لڳي پئي اڏامي ويو. الائي نوٽ رکي ٿو بيهي رهو نوٽ. هاڻي منهنجي ڪزن ٿي اچي منهنجي ڪزن. آمريڪا مان منهنجي ڪزن ٿي اچي ڪزن. ڪزن ڪزن ڪير آ وڏا؟ اڙي ڪزن. خبر ڪانهي ڪا. کل آهستي پويان ليڊيز ويٺي آ کل ۾ ٻڌ اچو. ها منهنجي ڪزن ٿي اچي ها. اها ڪي معنيٰ مطلب ته ڪي ڪم لاء ٿي هتي اچي اڇا. ان کي گهڻو ڊسٽرب نه ڪجان. ڊسٽرب نه. اوڪي. اوڪي. هي وٺ هاڻي ماحول کي سنڀاليو بيٺو هج. اوڪي اوڪي. مان ڏئي جان ڇڏان ڇا؟ ها لت ڏس ڪير ٿو اچي منهنجي ڪزن ٿي اچي. هاڻي ڪسن ڇا آهي ڪسن ڇا آهي. او excuse me hello excuse me number ته ڏيو ڇڙا هاڻي ڪسن الائي ڪسن الائي قسم اوڪي هي آ ڪسن هي ته مان اها چئي پيو منهنجي ڪسن ٿي اچي. ڪزن آهيان ان جي. ڌڪ نه. ڇا توهان کي مسئلو آ رڳو هيڏي نظر اٿو ڇو؟ ٺيڪ آ ٺيڪ آ بلڪل اڇا توهان ڪٿان آيا آهيو؟ او ڪچا ها. پاڙي ۾ ڀت آ ڀت ٿا وٺي آوين. ڪيڏانهن؟ پاڙي ۾ ڀت ٿي وڃان ڀت وٺي. قسم ٿي اڌو ائي جا مهمان آيا آهن توکي ڇا ٿيو آ رڳو پنڊ تي گذر لعنت ڪا پوي. هوڏي وڃي پيو نه اسان جي هوڏي ماني بچي آ جيڪو ماني آ ڪنهن وڏي آ نه. ها توهان ڀلا ڪٿان آيا آهيو؟ آمريڪا کان. آمريڪا مان اڇا ڪڏهن گاڏي تي جهاز ۾؟ جهاز ۾. ماشاء الله ههڙا ٻوٿ به جهاز ۾ ويهن ٿا. نه هي شيء جهاز. توکي هزار چڪر چيم ڌڪ نه ڌڪ نه ڌڪ نه ڌڪ نه. ها ائين گوشو صحيح آ. بس هل ته ڪم ۾ لڳو پيو آ نه ڍڪريو ٽڪريو پيو ڇو ڇڏي نه لاڻيو لوڙهو ڏسو ٽڪريو نهار ڏيان ٿا گهر ۾ نهار ڏيان اهو ڇورو ان ڏينهن منهنجي ڪاچ مان ڳٺ ڪڍي ويو آ پنجو تون اچ اچ ٻيهر اچ چڪ ته ڀڃي چي ٻه ڇو ڳٺ ڪڍي ڪاچ مان نه. صاحب ها هي ڇا آهي؟ ڪو فرق ئي ناهي. صاحب ڇا پچائڻو آهي؟ صاحب ڇا پچائڻو آهي؟ ڇا پچائڻو آهي؟ ها ٻڌ هيئن ڪر. ها. هو ڪاٺ توريون چاڙهه، ڪاٺ توريون. اهي هيڏيون ٽڪيون. اهي اها ته ول توري آهي نه ڪاٺ توريون. هو ننڍيون ننڍيون. ان ۾ مزو نه آهي نه. ڪا ڊگهي شيء هجي جيڪي ڪٽيان مزو نه اچي. پوء ونڪو ڪٽ ونڪو. ها موهي تون ڇا کائيندينء؟ ها اهي ٻڌ. دال. دال. دال نه کائجان مائي. دال نه کائجان. هڪ چڪر مون کاڌي آ، پوء ٻچو ٺاهيو هوم. دال نه. بابا اٿئي. اٿئي به پارو ٿي دال. پارو ٿي. ٻيو ڇا گهمائي ڏيانو؟ ٻيو سڀ ڪجهه گهمايان. وڃ. ۽ سلاد ولاد ٺاهيان؟ ها. ۽ سلاد ۾ ڇا هجي؟ ائين ڪر، هوڏي هوٽل تي آرڊر ڏئي آ. ڇا ڇا وٺي اچان؟ 500 پيس. مرغي وارو پيس 500. ها هڪڙو؟ ها 80 ڪيڪ. 80 ڪيڪ. ۽ توهان رڳو کلجو. ٻڌ. ها. هتي بيٺي هج نه. مزو ٿو اچي. مون کي هتي مزو ٿو اچي، مون کي هي هٿ ۾ به مزو ٿو اچي. ماشاءالله ماشاءالله. ڳالهائي ڇو نه ٿي پٽيل؟ مائي ڳالهايان ڇا ٿي؟ ۽ ڳالهاء منهن مار پوي ڳالهائي ڇو نه ٿي؟ اڙي بيهه ٻه منٽ ڳالهاء. ڳالهاء. نہیں ڳالهائي. لي خليل ڌوئي آ. ۽ ڳالهاء ڀلا ڳالهاء منهن. تون ڳالهاء نه هو چمچا ٿو ٺوڪي. ۽ کدڙي ڳالهاء کدڙي. کدڙي ته تون آهين نڀاڳي. ۽ آيون ته هڪ جهڙيون نه. ها حقيقت آهي نه اڳيان ڪماري نه پٺيان ڪماري. ۽ رڳو توهان کلجو کلجو. ۽ ڳالهاء ڳالهاء. هيڏي هيڏي نهاري ڳوڙهو ٿي ويو آهي ڳوڙهو. انڌا هيڏا.